رونقے مانی بی، یک روشنی مانی بی، پرچہ کہ اے تمام ہے مرچی اے مچی ءِ تہا اے نام کہ مئے سیاست ءِ حصہ بوگا ایں، اے تعلیم یافتہ مردم ایں۔ اے معاشرے ءَ را مدد کرت کناں، معاشرے ءِ چست و ایراں سرپد باں، سیاسی تمامیں جہل و برزیاں ہم سرپد بنت، تاب و پیچاں ہم سرپد بنت۔ اے وڑیں باعلمیں، باشعوریں کہ مخلوق فیصلہ بی این پی عوامی ءِ و آئی ءِ قیادت و آئی ءِ لیڈرشپ ءِ سرا بھروسہ کنگا ایں، مئے کوپگ ءِ سرا ایری کنگا ایں۔ اے بی این پی عوامی ءِ مزنیں ٹوہیں یک کامیابی ءِ، بی این پی عوامی ءِ فکر ءِ، سوچ ءِ، نظریہ ءِ بلاہیں کامیابی ءِ۔ ما ہم سرپد بنیں کہ نہ صرف پنجگور بلکہ بلوچستان ءِ تہا بی این پی عوامی یک فکری و شعوری قومی جمہوری یک اسٹرگلے کنگ ءَ انت۔ تو اے تمامیں آئینی اور قانونی جنگاں بی این پی عوامی کنگ ءَ انت۔ تمامیں بہتری ءِ خاطرا و بلوچستان ءِ ہرچی کہ بنکی حق ءَ، حقانی پچگرے ءِ خاطرا یک علمی شعوری جنگے کنگ ءَ اور اسمبلی ءِ تہا ہر وخت ءَ بی این پی عوامی کہ شتہ، آئی ءِ ممبر شتگ، آئی ءِ لیڈرشپ شتگ، تو اے اسمبلی ءَ را بحیثیت مورچہ استعمال کرتا، قانونی صورت ءَ مخلوقانی حقوقانی خاطر ءَ و آئی حقانی پاسداری کرتا و آؤکیں وخت ءَ بی این پی عوامی ہم اے پاسداری ءِ جاہ را جنت۔ و بی این پی عوامی پنجگور ءِ تہا ایجوکیشن ءِ بہتری ءِ خاطرا و مخلوق ءَ را علم و زانت ءِ دیما برگ ءِ خاطرا تمام پیمانہ ءَ کہ ما اسٹڈی کرتا چارتا، تو ما ہمے سرپد بوتگیں کہ بغیر ایجوکیشن ءَ دگہ ہچ بوت نہ کن و ہر چیلنجز ءِ مقابلہ و ایجوکیشن ءَ۔ ہمے خاطرا بی این پی عوامی ءَ 16 کالج و بما یک یونیورسٹی ءِ قیام پنجگور ءِ سرزمین ءِ سینگ ءِ سرا ایر کرتا۔ ہمے درگت ءَ ہیلتھ ءِ حوالہ ءَ ادا ما 12 آر ایچ سی جوڑ کرتا، یک 50 بیڈڈ ہاسپٹلے کہ آرا ما نوں اٹانومس ءِ درجہ داتا۔ ما لوٹاں کہ آؤکیں وخت ءَ مئے مخلوقات نہ کوئٹہ ءَ، نہ کراچی ءَ، نہ تربت ءَ بریاں۔ آؤکیں پنچیں سالاں کہ انشاءاللہ ما دیما کائیں تو اے ہاسپٹل ءَ را ما یک بہتریں ہاسپٹلے کناں پہ وتی بیمارانی خاطرا، وتی مخلوق ءِ آسراتی ءِ خاطرا۔ تو اے سلسلہ ءَ بی این پی عوامی ءِ کمیونیکیشن، روڈانی نیٹ ورک ءِ ادا مزنیں پیمانے ءَ کہ جوڑ کرتا، اے مزید دیما روت انشاءاللہ۔ بی این پی عوامی گوں وتی ویژن و وتی منشور ءَ کہ آؤکیں وخت ءَ ما وتی انتخابی منشور کہ داتا، مئے انتخابی منشور بلوچستان ءِ تہا یک بہتریں پولیٹیکل یک منشورے و ایشی ساتھ ساتھ مئے حقوقانی یک بہتریں ضامنیں یک منشورے کہ ما داتا۔ اشرا انوں کوئی بھی پارٹی ءَ تنگسی وتی واضح منشور نہ داتا۔ مارا اللہ تعالی ءِ سرا بھروسہ ایں، پدا وتی عوام ءِ سرا بھروسہ ایں، اے سرزمین ءِ باعلمیں، باشعور، ادیب و دانشورانی سرا بھروسہ ایں۔ و یقیناً وقتے کہ ایشانی ووٹ بی این پی عوامی ءِ حق ءَ کہ کپیت ایں، تو بی این پی عوامی وتی منشور ءَ را ہر وخت ءَ سے چار گشتہ، یک گشتہ ناظم، سے گشتہ ما منسٹر بوتگاں، ما وتی منشور کمپلیٹ کرتا۔ و اے منشور کہ کمپلیٹ بی، پنجگور ءِ جند پاکستان ءِ تہا یک بہتریں، خوبصورتیں، ترقی یافتہ شہرے جوڑ بی انشاءاللہ۔ و ما ہمے سرپد بیں کہ صحافی حضرات شما نشتگی، مئے پیغام ءَ، مئے آواز ءَ پنجگور ءِ تعلیم یافتہ مخلوقاں سر بکنی۔ مئے گونڈیں گوہارک کہ کالجانی تہا وانگا ایں، پیغام ءَ ما آیاں سر کنگ لوٹین ایں۔ ہما مردم کہ مدرسیانی تہا ہم وانگا ایں، گوں علم ءَ دوستی داری، ما آیاں سر کنگ لوٹاں۔ ہما مردم کہ ریٹائر ہم بوتگاں، دانشوراں، ما آیاں ہم سر کنگ لوٹاں۔ ہما مردم کہ نوجوانیں مردم آں، آ مردمانا تعلیم ءِ انتہائی شوق انت و آ مردمانا ہما گنجائش ءِ جند انت، ما آرا اے پیغام ءَ سر کنگ لوٹاں۔ بیا کہ بی این پی عوامی شمئے بنکی حقانی خاطرا پنجگور ءِ نوکیں یک سفرے ترقی کہ بوگا ایں، اے سفر ءِ تہا بیا شامل ببیت۔ گوں اے گپاں ما شمئے صحافی حضرات، واجہانا شہ وتی پارٹی، پارٹی ءِ سنٹر کمیٹی، پارٹی ءِ سنٹر کیبنٹ، وتی تمام پنجگور ءِ یونٹس، ورکرانی نیمگا گوں دل ءِ جہلانکی ءَ مبارک بادی دیاں، گوں ہمے امید ءَ کہ اللہ تعالی اے گسارا ہم آباد بکن، مئے پروگرام ءَ ہم دیما ببارت و اے پروگرام ءَ گوں مانی یکجہت ءَ اللہ تعالی وشی و شات پیدا بکن۔ منتواراں، وش بات۔